إن أي نمان كا دولة دهوسي إيه برحو إيه سكولكا يغا كسو دولي إيه دوني حالكي وحكا قبل إيه نغا دوميني إنا إيه نغا سو غادا أنا لغا قبصو دولة دهوسي دولة دهوسي أنا لغا قبصو حديكا لي إنتا يغا سو دومري وان أمي مرينا وان أمي بحينا وان استعلينينا محمد سياد برا تنقى تجي أو نار لسي واحد نار لستين النقرة تنشاقة كتجي مينو هذا ما أقول إنه تما دام مدي نار كنا كلا نقول لا يدي هل كسر أنا نقول تك تك نقول لا ورحبا مدي ويدان وإسلامين هم مريد كران ومريد كرنا إيش أنا إمبارح نهين كيف يشوف بوان كوكو كالكلام يا ملح وين حن كات سنة أنا قبل ما أمر كا دولة خاصة إيه وحن كور كوب بهلوة بدل كوب بهلوة وبحر إيه بحر أنا قبل بحر خاصة ليه هذا أنا قبل ما ملح وين وحن وش هذا إنه هاد يدو ملقو على جماعة دونه كاكو مرنا مو يعني إنه نقفتي بدو قبي maamulka macallimiinta iyo ardayda dugsiga kor u qaadista nolosha qoyska ee Burco kaas oo ay wax ku bartaan haweenka oo kaliya ayaa cabasho ballaaran ka muujiyay dawladda hoose ee Burco iyaga oo sheegay in la yimaado dugsigooda isla markaana u yimaadeen dilaaliin ay u soo dirtay dawladda hoose ee Burco si qiimo loogu sameeyo dugsigaasi iyaga oo fariin u diray madaxweynaha Soomaaliland waxaana hadalladoodii ka mid ahaa halkan aanu ka hadlaynaa waxa weeyaan iskuulkii dumarka Family Life Education Center waxa weeyay hawshii baan ugu badatay dawladdii weerar kale ba may qaadinay anagii weerar nagu qaatay waan la soo ataaday wadanka inta asan ku leenay iskuulkan magaaladan lixdan iskuul baa ka dhisan waxa loo dibi waayay qaar looga dhisan waayay waxay doonay u iibsan waayay maxaa kan indhaha loogu soo cadaynaya maxaa loo jeeda ma dhibaato ka iyo buuq baa loo jeeda dumarkii iskuulkii ka lahaayeen baa ka joogi waydeen way arkay wax ka qaadaan faa'iido baa ka heshay nina wax ka siinina mid walba wuxuu soo qaashaartay waxa beentay meesha guda laagtay balinta weyn halkaa joogade waa wixii aruurahooda looga shaqeynayay ee raashinka halkaa iga soo saariyay ay sariir ku hurdee ay salaada dumarka ka hor kalaayay ayay hadana doonayaan inay dunyaan waa rag aad u dhita wadanka Ilaahay isugu reeb waa maxay sidaas qayla iyo buuq bay waad bariba nala soo raadsanayna waad uma hayno ma garanayno bal hadda waan idin sheegayna madaxweynow dadkan aray imka leeyeen madaxweynaha soo siiyay wadanka ee hadda soo siisay adayo anaga war cad ma sii guriyeega isku fariisanayna noo soo sheeg mid digifti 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 ayaanay na soo gelin naga dumara oo caara oo aan rag qaqaawalo shalmada huwan ma doonayna rag kalba odayo noo soo galo marka hadaa dad ugu madaxweyne siisay deen noo soo sheeg waa cadna si nimanka dawladda hoose weey nimanka dhibaatada lagu hayay iyaga weey dilaaninta isoo direen weey waxa weeyaan anaga cadafna geliyaan waxaan u sheegayna had iyado lagu wada gabadon halka ku marana mooyaan inaan qoftibada uga bixi haday sida weliga u siraata ha ugu sheekeyaan naftu والمشكلة دي بقى تنكو شرينا ما عليك أصلا بالوقت كانوا بعد كده هاجم نيدي أرضي دي واحد برشة سيقتي يا أنا جي ما حيت الناس شو سيقني ما أنا الله دي بيا شيء هذا أنا اللي دكوا قرعين أنا اللي دكوا بريدين دولة دوسي دي بربي مني هذا أمر دم الناس أنا قطع وأنا هاي سيدني شان اسمه إنك ماله دم أربان لو أجر بس أرانا نهوي جاي جيبان كتير دف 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 أوري بربار وأنا هاي تكلم أنا بلا حشوك بلا إيمانك ما هي شغل سوين أوكي مرواي هاي شغل تجواي dumarkii guryaha ka dayay iyagoo hurda oo hurda ay u soo guday quraacdii booldigay ee haddana halka imanayeen u sii taagay waxay nolosha noocaas war xishooda war la fiina wax xishooda war la fiina wax xishooda oo karaahidayeen kaarta iska daay halkan waxaan kala hadlayaa maamulka ee dawladda hoose waxaan leeyahay halkad wax nooga qaban lahaydeen ee wax noo dhisi lahaydeen ee wax aad na taakuleen lahaydeen maxamed siyaad barra tan nigaga tagay oo noo dhisay waxaad noo dhisteen ma qabteen sheega ka tagi mayno haddad ma ogo inoo timaadaan madde noo keena kale nagu laayade halkaas anaga tag taagan nagu laay ilaa wax kale ma jiraani bal waxaad ma qabateen dawladda inoo sheego madaxweyne waxaan ka codsanayna meesha waxaa dhisay maxamed siyaad barre oo ka tagay waa dhulka dumarka kaga tagay inay wax ka bartaan ay aqoon ka kororsadaan ay wax ka qabsadaan sariiradaha waxaan tagay caruurteeda markan quraacdu soo dibno ayaan halkan soo galaa markan dhameysano casharadayada iyo waxaan hawlahayaga dhameysanaan wax ka barashadayada ayaan haddana dub tagna sariiradan gala adiga giban qadna carurtan xuso karna madaxweynahan ka codsanayna naga qabo maamulka dawladda hoose ee waxaan ku uri ku bahalowey dhulka ku bahalowey waa baxare
بحالها أنا قا بحال هوسال إذا أنا قا ما ملحوين إن سكول كي دكسي قد قالة أقولك إيه مشكلات أي دولة دي هوس دونيسو إن أي قدرته يضع إنت أصها وينا إن كبرني بع أي دكتور وحنوش هيك يا دوينها قذب كل شيء صدق سخردي سأفراد نين كدكسي قد دونا يو آخر سق قذب قا برلمان كسومال لا وحنوش هيك يا كورت ذا سومال لا وحنوش هيك يا حقوق الإسلام وحنوش هيك يا إن أي نمك دولة هوس إبرح أي سكول كي يجا كسر دولي أي دونية هل كي وحكا قبل يها نقدمينية إن أي نقصو قارة أنا رجع قبصة دولة هوس دولة هوس أنا رجع قبصة هديك عليه إن كي يجا سو دمري وأنا أبدي مرينا أو أنا أبدي بحينا أو أنا سكعلي لينا وأنا سكعلي لينا أو الله يو أنا سكعلي لينا حنا الله يان سكول كا نبى نقصو قارة سو قرابة بانوني نمن بارو ككعنا وحكا سوا نقصو قارة ما انت سوا سوا وقو روح بذن او انت سوا عرضي كتديقاتو انت اللي وقعنا هورا وقال انت بيسي بيال وقتا قمينا نينا ونحا كر يوهن نين عبيرا يا نين دلالا يا نين هنشبه يا نين اللي عقف بان وقالينا ينا يدنك وكتش ربانا برطي محاينا وقف ستاي نيا ناني دين دالين نيا ناني دين لدالان نيا ناني دين دحين وارغفك وحاسكا قيمة يا المها قيمة يا قبضة قيمة يا قرغة قيمة وار محاي دمر كوكو وين قيمو سداء وتراهن دمر كان وحكا قادي كرينا كاي دلالا يا وهنتبع الليد هاي ايمي سي هدا دولة دهو سوح ندوني سو وار يار يار كيكا عمتا لقصو سارا يا شلي هو يا يوال نالهاي ندايا فضل ندايا وار ندايا وار ماما رانيا ندايا وار انت قد فضل لسوي بي ابا لي مادا انت عرورتي لسوي في ابا لي مادا انت وشي هو يان لوك ان لسوي دقام ميل باي مادان وار سيدا سا لوك شاق قلا وار ندايا وار هانا كعينينا وار هدا ندايا وايدان او اسلا ادين هوب مريدي كران وار نريدي كرنا ايسان امبانو هاين كيف يشوك بوان كوكو قلقلان ايا وار ادا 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 كم عن مقالة رقية ايدا انت دماعي ايدا هاي ندا انت كلا الهي درتي نوغا قفتا كي مساجد كوتشي كي مدى كراها استي كي معي هاي استو نغاغفتا كرويا صوب هاي اد دمائي كوتشي نغاغفتا هنا دايو هنا دايو انت صا هنا وقورو ورسلا دي صوب دمائي دي حاس كاغي باني ورسلا دي صوب دمائي دي انت هادي باني ورسلا دي صوب دمائي دي ولا الكي باتي ورسلا دي صوب دمائي دي افتكي باتي بيانا يدين كبحنا مغالا مركا لا يس ندايا هل كان وحنو نهي معلمين تي وحكو ديقايي هداي فرصبة قعانيات هاي هداي حرفة كالات هاي هداي تهاي وحبراشو هالكا وحنو نهي معلمين تي وحكا ديقايسي لبعثان سنان هالكا تاقني انتا با وحن سوى سارينا اردي انانتا كل هو يداد كل انانتا هو يداد يعنو سوى ساري ايان انانتا يدينو سوى سار انتا با دولة دوا يكتب ما انتا انا مشكلة الهي وحنو كتاقني هاي انا لقا قبتا دولة دهوسي يا نمك الدلالين تا يا بعنشتر كحوله ودي دون أي نهال كاكو شبان من كي جن عصتا يا برجس هال كاكو شويو هذا كوت الله أنا بمن هين وحنو نهاي أمدي هال كا كود على تاي كوي عيد عليه أمبانو نهاي أمدي نيفا نو نهاي عروري نيفا نو هال كا وحيدن كصوصاره قولي إنا نو إدين كا إنت عنو تجنب دو مرك كسوي أي جلنا كام عدا يكون يشيران بلي عنو صوصاره إل ما ده ريال وحنو دونينا إن على جاب تدولة دهوسي إن لا جاب تدولة دهوسة مشكلة إلهي بانو كنا دولة دهوسة يعني ما كان بعنو شرطة يدي لالين طاي وطن بان مشكلة إلهي كنا مثل كإلهي يوم مقل نم مقلة هنا لا جاب تاني ما كا سكول كروا سكول كأم من سكلا أبكي ومحمد سياد بركة تجي وحبا كم يدان سو كردين حوالين كحبا وما يدان بيل دجين حوالين كحبا وما يدان سماين ولا الله يا المادام يدان دوك حوالين كإيجين كنا عفوا عبا هلك محلوق برا كو بسكي شوطه كو عريامين تا كو هذلك كو حلي هاي نوع ولو دكتار ما راح دي دان ما تدا ايج هاي او عرور تيرر اي دان ايج هاي او كبوكا اي دان ايج هاي او هو يدا سوق فريسة تا عرور تيدا الدريا ليسا حقا انت اتماد حدنا سوق فريسة ليسا اي دان ايج هاي اسكول كو محمد سيا بركتا جي كو يا يبستا ويبستيني كان دايا عرور باح كبرتا دليرا وحا كبرتا dadkii maxay tahay wax barashadu ka buuxsantay baa halkan wax ka barta oo yooyin badan iyo caruur badan baa wax ka barataa ilaayo marka la gaarsiiyo fasalka shanaad ardayda waxa loo gudbiyaa iskuulada kale ee dhexe dugsiyada dhexe ardaydaasi waxay qaataan qaar waxay bisha casba qaadataa qaar iskuulada dawliga qaata
قار محكودي مقواحي كشقي يعني حنانوين كاردي ذلك كعب حذي يوجو دكتي بيش عص واحدين كشقي يعني حنانوين ك أرضي ذي برتاي إنها سلاس سلاج أيها محاي تيم كشقي استا كوي دوار كشقي استان مرك عدو مرك مرك هروا وأكو أقول نقول وحك استا هو يعني كي عروت وأكو أقول نقول إن مرك استا ولا يقول نبك استا لا نقول مرك معني وحنو لا إن هاي معني ده كيف سنة هي أي صادرة أي صادرة واضح هسه إن محاي تيم سكول كاسيران وإيه بهين عبد الرساب برادو ريال تي في برو.